السلام عليڪم توهان ڏسو پيا ايس ٽي وي نيوز سان آهيان ولي محمد جاڙو نظر وجهون ٿا بدين کان اسحاق شيخ جي هن رپورٽ تي. ناظرين قوم پرست ۽ هاري اڳواڻ شهيد فاضل راهو جي 17 هين جنوري تي 35 هين ورسي جي موقعي تي انتظامن جو جائزو وٺڻ لاء راهو هائوس بدين تي پي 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 بدين جو اهم اجلاس ٿيو جنهن ۾ ضلعي صدر حاجي رمضان چانڊيو، جنرل سيڪريٽري حاجي سائين بخش جمالي، ليڊيز ونگ ضلعي جي جنرل سيڪريٽري مير ساجده ٽالپر، صوبائي وزير اسماعيل راهو، وڏي وزير جي خاص معاون پير نور الله، M P A Taj Muhammad Mallah, اڳوڻي ضلعي ناظم ۽ M N A Sardar Kamal Chang, مختلف ذيلي تنظيمن جي اڳواڻن شرڪت ڪئي. صوبائي وزير اسماعيل راهو ۽ حاجي رمضان چانڊيو ٻڌايو ته ورسي جي موقعي تي جلسه عام کي پيپلز پارٽي جي اهم قيادت شرڪت ڪري شهيد فاضل راهو کي خراج تحسين پيش ڪندي، جنهن ۾ ڪارڪنن، جيالن، هارين، پورهيتن جي شرڪت کي يقيني بڻايو وڃي. گڏجاڻي ۾ اڳوڻي ضلعي جنرل سيڪريٽري غفور نظاماڻي، صالح هاليپوٽو، عادل راهو، نادر خواجه، ڪامريڊ امير حسن کوسو، حاجي مير ملاح ۽ ٻين پڻ شرڪت ڪئي.